معلت زي ناي دحنت معلت إيو ناي بركات معلت إيو ويتانا مدحانيتنا إيسوس كريستوس سجوز ورسلو دموز أفسسلو لمن نون هيوات سجايل بالعاد دايما ستين عايزة العالم هيوات اللو إلوز تنجار اللو قدس مسكال التذكر زلنا تقرأ سجو لفساس دمو نستوصلو سلاز ونس يوم زنجرنا اللو سجون سجايل بالعاد دايما ستين عايزة العالم هيوات اللو زبل نجار يوم زنجرنا زنورمو بسلم مع أنت علاس زجبرنا الله عصرت شو عت معلتي حبيرنا كلنا نخبره سلازلو كابقسم يميرو خمس نجارنا كم تأبرها من ملكة يدقن حبيرم زبعلو كم زناي بصبنا أو نيسايا سما خلنا ترخيب مزلو أبقسم زمن من قست بزنور اللون لتوكاهنن لتمن قستن حبيرم زوعل اللي معلتي إزنبرو صنعنا بالنابر سنا نأسرو مخنيات كلنا ياو لجننا ينجرم سنا خمن أسر يفلتيو لمن تاينا نأسرو مأزيج يميرو لمن تاي مخنياتيو زبل نجرجن مفلات سلازدلي بزحيق زلت نجاجرنا لينا الناس معلت زي تذكر تلنا يمير زل حديث زمن تمن قستي بصنعة بفقر هزوخ مرح سلازلوا حزب بسلام كمرح عند حرفين دمو خبارق سلازلوهم تعنتو زنجرنا أفتن كايلو زبارق اللو زنبرة جزائي النابر ستأثر فلا صنع نبلله يصنعها يتنكرها مستيرو طوبي يقلص لك لعد خان الحزب خان تمرهم مرار حلخا يقانع لك إلو تكهن زمن رغوت تمرح دمو بقر تحت زمن للنبرة الناس معلت زي نذكر له نذكر زي معلت زي كشاب سسان شموان تنون كل يوم قداماتن أدباراتن تقراي أبيت منقست زوعلو كل يوم حبيرهم بزمل كعزي يبارخوهم يمرقوهم نيروم لو صبنا يوحنس بسترخاولو يزخبر نيرو كاب غصي لدم مفت بيت منقست زي خوان دم كاهنات بدرجوهم مؤمنان ول بدرجوهم كلهم كوينهم بحبرات ذكر معلتي مسرت حساو قنت عينا نزلنا اتمن لمرح عدي بتوكهن بتوابوا بتواباس تباريخ الله اتهز كله ون بزمل كوتو تباريخو خجمر تي تبارخكا بركة مركابة يكرك كل بركة كاب دياغن سلازغنا مو زمعالت زينا نذكر اللي صنعينا بلنا نأسرو زمعال زيون حدا تاريخ لقمص سلازلو لبزح جزي خالد سبات خالي بوتا يخبروا يوم هادي سابق قدس سلاسي ترتلنا بصوبك صبنا بزلوه بزيح دميق يزبركن ناينا جن طفيء سلز صنحة ترسع سلز صنحة كم تعنتو زنقرنا النورو بصوبنا نايت بعال كبري نايت بعال بركات لهزوهم هو بركات بمحساب كم مشات يميرهم كم تلتنا قرب ما أخلنا يوم زلو كبارخ الخل النيو ياو كتبارخ زغنون وحداته يكونكم النيهم جن كلنا ببزحي كم تنقادم زنبرة مرحتنا أنت مرحتنا حبيرنا تباركنا تنقون جن كندينا ببركة مزحلنا بركة مزحلنا نيرو يكون سلام بهيلك وتفسيست استيمانك يكون قدوس داويد بمزمور يسرع عسران حادث قطر شوعته يكون سلام بهيلك السلام بنا يوعل بنا داويد سلام كم زي يكون ترديه والله زمان كل بسلام زحلفه نقص بسزيار زنبر نجاري قلت عايز يكون سلام بهيلك سلام بالجاهر حيلي يتقول بنا داويت جزءاتن حيلن كل نجار كفر سلاز لي مخانو حليتو مخنياتو كاب سائل يتركيو كافت حيال زنبره داويت برخه لبرخه زساددو بزح نجار زنبره داويت جن بحيلته يخونس بتحتنو يلافت من السنة مصيو إحواتو نقدمهم من السنة تمرسو بزحات نيرهم أيخون اللمن كام موقع سواقع تمرسو لخبر سلازقنا إذي كل جنا يرسعون يكون سلام بحيلك رحيا الأملاك بناتك حيلي سلام يكون إذا عالم زيون قبر سلام بدأ مسكلو لزر سماي وزر مدر أم مدر نفس سماين ملايت دك سوات تفعل عليه لازم نبرنا
مناسب حيل السلام يخونن اتيوه أبراهام ونبر اسودو خرات تبعلت له بناي ودخا مماتن مسوائتنتن عالم سلام كون يخلن قدا فيلو تاسعات عن توز نجرنا ممهرنا أرئينا أب سماينا مدرن سبن ملايتن حبيران كما سجنوا زقالو من أجزافير حيل دأمبي مناسب حيل الذي يخونه يكون سلام بهيلك دستان لمعاتن فقرون أب جزاخان أب بيت منجس كان يملا يزلزلمو هذه سلام بجزافير يزخون بمسكالو حيل سلام زجبرة أب سماينا مدرن تفلالينا نرنا حبيرنا ملايتن سباتن أبلدت كم زمرنا أو كل يوم هذا مريته كون ملائت وسب يوم تفعل عليهم نور ملائت سبات حاد خوينم تفيل تنجرلو ناي سلام يمو أنا سلامي أهوكم وسلام أوي أدق لكم يبلمو أقوى بكما هو عالم أهوكم أنا سلام كبكم يه ناي بوي سلامون كحد قالكم يه جن كم تعلم هو سلام أيقونن أنا زبكم سلام زحلة سلام يقونن ما نمسى زد فرصة سلام يقونن نجزابه السلام في الصوب سلازغانات نبي داود لولا الله بنايك حيل سلام يقول لولا الله هذون بجزابه عدنا سلام قنلنا كلنا هم داود كنصلي يقول جزابه حمنا بحيل خا سلام جبرلنا سلام هبنا خنبلينا ما نعلم معنتز مسكالزي ناي سلام معلتي سلام بكما هو عالم سلام لتحاد خبابي سب لتحاد خباب سلام غير تحاد خباب هو كتيس فتر ناي دك سبات سلام زولوا بسرت حلمل توسن خبابي اتبيتها منقص بوزح واردية بوزح قينات سبكت فلخل طرتها تحلوة تحاصيرو سلام لنا يولو كذو سلام زيقن بقينات زحلة سلام يخونن في الصب سلام يو مالتي بكما يهو عالم كم تعلم زهو ايخونت نات السلام يمو بزي حالي خاية بزي التفق بزي نارا خاية بزي التفق تيخونس هذون بتحيا الأملاك سلام خونلنا كلنا لافت أرينا سلام كل من يقبلنا بإذننا نسمعه بعيننا نريه خمت نريه أيو بزخوان أخوين جن إجابير أملاك النار أين كم تسمع النتا كان سلزخوان كسبت أو إي سلام عرب سقلات زنبرة هوكات عرب سقلات زنبرة ترمس عرب سقلات زنبرة أدمى هوكات بتعمل خبيديو أبوتات نهاريات زبتنا أيو سو كله لخفاءات للتحاور المعالتي نيرو درسال ساي معالتة تنساء جن سلام كينو هذون هو كات سلال سمعنا نوي حق غاز خليل ناين بلي جابير أملاك يدخ صد للخل سلام بنات كايد خان زلزال لما جاهر أملاك سلام كورس للخل ترح لا جاهر كل من لسلنا نمبر بالسمعنا يأذننا بالحاسة والبنانا شجرنا نوحي لنا خنشنا قيقبلنا جابير أملاك بحيا لنا السلام عربي لسنمت قرباي عرب سقلت لي سنمت قرباي بمسيتي دم الكاي وصاف الساعة عرب سقلت زنبر بخيات عرب سقلت زنبر أويات تنسايا كيلن أبا يهودي كنك زخنا أبا بطات نهار هاريات ما سلام لأخاتم يكون تويلو تأوج لهم لا سلام تمليسو اتهوكت لا سوانا تمليسو لا أيهود تمليسو اتم هوكت زدلين نهار السبات هوكتون كنكون نجار مفتار لا بعلتم تمليسو هذون እግዚአብሔር አምላክ በፍጹም ልቦናና ክንመጽል ነበር ካሰባት ሰላም ስለለይ ሰማዕና ካሰላም ሰላም ስለዘይረና ናይ መጨረሻ ገርና ክንወስደን ፍጹም ምክንያት ይረአን ኣብ አይሁድ ተሰአነት ሰላም ኣብ ኢየሱስ ክርስቶስ ተረኺባ ዕጹብ ገዛ ሰላም ለአኻቱም ለበለ እግዚአብሔር አምላክ ህዝቡን ከም ትጨኒቁና ዘለ እግዚአብሔር አምላክ ጽቡቅ ነገር ከም ዘምጸልና ፍጹምም ደስታን ይዘለና እዚ ግን ክናምን ይግበአና كاوز زي في الصم ناي إذن قلب زخنا سلام صبنا دقاقي مم ثلاثة معلتهم اللي يوم يبهالو كم زيك خواني يبهال كم زيك خوانيو وعل تفصيمو كم زيكون الذهب يرى ملاككو مساعد دام زعاتو وعل دقيقة مسكن دنكو يحلفن أو زولا نقر يفصيمو كاو قال كاتوليدا أمل التمسكل تسقيلا عالم سلام قورة يتلتلق إذا يوصدن على انجل زي شرح يفرم على انجل زي في الصبي الناجر مثل تناجر مثل في الصمت خنس
ተናገር ምስፈጽም እግዚአብሔር አምላክ ጠጠው መማልግን ለአና ይግበና እግዚአብሔር አምላክ ግን ሓጾር ልኽልኮነ መቃብር ሓለውት ኮነ ይረወም መቃብር ኢየሱስ ክርስቶስ ከይልዓል ብዙሓት ኮይም ሰብ መሰራያ ኮይም ነይረዎ ግን መቃብር ክፈትለይ መግነዝ ፍትሕለይ ተይበለ ተልዒሉ ማንም ዝትሕዘ ነገር የለይ ሞተ ሸኒፉ ላይላ አኻት ምን ነፃ ለሙፃን በነ መቃብር ለምን ማርያም የሆነ ኢየሱስ ክርስቶስ ካብ ሰማያ ሰማያት ለወረደ ካብ ቅድስት ድንግል ማርያም ተወለደ አመለልተ መስቀል ተሰቀለ ስጉ ዝቆረሰ ደም ዘፍሰሰ ለአና ነፃ ለሙፃን በነ መቃብር ምናት ብደቅ ሰባት ተትሒዙ ዝነብር አምላክ ስለዚ ይኾነ ከም ኮይሉ ሃዘውን ሰላሙ بدك سباتين سنان بدك سباتون أين رخبان بعرف الصب سلام مقبار سلالخل راح سلام ويان نكون مو ظاهر أملاك سلام يهابنا نبلمبر سلام لإذننا سلالسأنا سمعنا استيترحين له سمعنا يوم تايت تقبلنا نجرني خمل لسه يوم طويلة سلامة أي تملسن سلام زي الناجر سبد موز عالم يلنكم بتيه هالكم سلام قبر يبلك هجن ይሁን ከካም በሰላም ስለዘይ ገበር ለህዝቡ ሰላም እንድህና ተንዘለ አምላክ እሱ ስለዝሆነ ህዝቡን ለፈጣሪና እንወድ ከም ዘለና ዘመን ሰላም ቆን ናይ ሰላም ዘመን ተውል ወይ ከውን ሰላም በመዋኢልሁ አው ዘመን እዚ ሰላም ኮይን ይተበሉ ናይ ሰላም ዓመተ ምረት ኮይና ክትፈት ንሕና ኩለና ሓበርና ለፈጣሪና እንወድ ይዝግባ ቀጽል ዘሎ በዓል መስቀሉን ከሙ ክነኽብር በሰፊሑን ክንገርዩ ስለ ሰላሙ ስለ ሁሉ ኢየሱስ ክርስቶስ ለደቅ ሰባት ልገወረ ክንገርዩ ንሕና ግን ሰላማውያን ንኾን በጣም ሕማቅ ነገር ግን ከምቱ በዓርብ ስቅለት ዝነበረ ብጸጋም ተሰቂሉ ነበረ ኣብ ሃፍመት ኮይኑስ ሓጢያት ዝሰርሕ ለፈጣሪ ዝሳለቕ ንሕና እውን መከራ ኮይና ከምታ ዓንቶ ዝንገር ዝነበረ ከምኡ ዝበልና ጥራሕ ደኣ ከይንኾን እምበር እግዚአብሔር አምላክስ ይኩን ሰላም በኃይልከ በኃይል ሰላም ገብረ እዩ ና ሁሉ ነገር ከም ተራይ ቅድመ እግዚአብሔር ዝነጸንሕ ስለሌለ ሰላም ገበርዩ እና ብጾቦና ብራኪ ምጽሕና ብዙሕ ታኪብካ ብዙሕ ሰብ ታኪቡ አቦታ ዝሳነሉ ጊዜ ብዙሕ ነገር አብሉ አው ዘህዝ ደሞ ወለድና ጾቦና ምሸት ጀሚሮም ሁሉ ነገር ሓዲገም ቤተክርስቲያን ለሓድሩ ንሕና ንህርስ ብጾቦና በትዕግስቲ ጽበዩ ንሕና ሸኩልና ንኸት ብሱረይ ተመጣጠና ተነገራት ተጋላዊት አብለ ሓለፈ ጊዜ ግን አቦታት ክመጹ ፈቃዱ ጽርጋና ተጸበዩ ሙሉ መዓልተ ፀሓይን ኣብ መከራን ዝውዕሉ ህዝበ ክርስቲያን እዮም ነይሮም هذا ግን አቦታትና ረአና ያው ሃዲምና ንኸት ሲም አንተ ወዘወልና ፈሊጥ ከተት ኾነስ ሰላም ከዚ ነይሩ አስተውዒልና ተንኾነስ በረከተ አውዚኢንዮ ካብ በረከተይ ክየድን ህኮተል ሓደ ነገር ድምጽ ተልስማ እንደይ ሰምታከም ወሲልኩ ስራሕ ለና ስራሕና ተዓጸና እንዲና ህውከት እንድሕር ሰምዕና ባእስ እንድሕር ሰምዕና ከመይ ከም ንእከብ ገዛና እኳ ዘይንዓጾ ስራሕና እኳ ዘይንዓጾ ዘይንዝክር እና አቦናው ዝከፊሎም እናሃለይ ምኻድ አይግባእ ነይር በዝሕውን ክንእከብ ይግባእና ነይር ብዙኾነ ግን ውሕዳት ይኾናን ክብር ምስጋና ለፈጣሪና ይኹን ሰለስተውን ክልተውን ኮይንኩም ተተኣኪብኩም ማእኸልኩም ክርከብ እየ ስለ ዝበለ ኣብ ማእኸልና ተረኺቡ ዓድና ሰላም ገብረሊ እሞ ብጾቦና ብራኪ ምጽሕኒ ከምቲ ዓንቶ መምህር ይስሐቅ ዝጠቕስዎ ዝነበሩ ለሓለፈት ማል ረውዕ ብዙሕ ጊዜ ዘገልገሉ ኣቦታት ለብዙሕ ጊዜ ዝነበሩ መገልገልቲ ቤተ ክርስቲያን ብዝግባእ እሳቶም ተሓጒሶም ክሓልፈለዎም ብማለት ሽልማት ከምቲ ነቃደም ዝነበረ ብኽብሪ አቦና ክሽለሙ ይግባኦም እዮም ዘር ዝተኩ እዮም ቤተ ክርስቲያን ዘፍረዩ እዮም ብማለት ለተም ዓበይቲ ሽልማት መናእሰይ ደቀ መዛሙርቱ ደሞ 74 ሓደሽቲ መሃያ ካብ ቤተ ክርስቲያን ክወጸሎም ኣለዎ እዚ ትበሃል ተሎ ኣብ የትም ዓለም ጥያቕ ይከኣል እዩ ቅርሺ አዲስ አበባ እዩ ዝበዝሕ ሓደ መምህር ካብታ ቤተ ክርስቲያን እንኳን ሸሓትስ 100 ቅርሺ እውን ኣይወሃዎን ኣብ መሬት ሓቂ ዘለና ዝናገረኩም ዘለና ርሑቕ ይኾነ ኩልና ንኸደ ንመጽ እዩ ብዙሕ ነገር ተሰርሐሉ ሕድሕዶም ብማኪና ዝመላለሱ ናትና ብጾቦና ሻብ ዝህዝብ ባጃጅን እዮም ነይሮም ዘቐረባ ጊዜ ኣብ ማኪና ተገዚኣትሎም ዝኸድለንም ብእግሮም ተመላሰስዎ ለገልገልዎ ዘመን ብጣዕሚ ብዙሕ እዩ የለ ነፍቲ ኻሊ
هذون كوين زي تلتلو أبيت كريستيان كم زلي تناجرو تلتلو يا لقمة سماي قرأوا البهالله تمو ينزين تمو ين كوين نيلهم نجار تجي سبعة النيو عاوز ساعات زي عاوز جيزازي قدوسي يوحنس مسيو الرحاقن زغربان كعص حكا عاوز بهالله نايب بوتاسم زطفو زي خونا زناجرو يجرمكو وسيطان طعم خبيد كوي كل سب حدش علوات خدين حدش لب خلي خفاقر انكو عاوز حكم انكو علاو زي صحنا عاوز بهالس زي هذه رصح خاننا يا خموت حدش على عامات جن أبوتاتنا ناسنا نتصارفنا أين نقبل لهم لنقول صلاه نيو እግዚአብሔር አምላክ ይቀራይ በለው ጸበና ደጋጊ መንዙል ወታዩ ማንንም ሰብ ከጠፍ ስለዘይ ብሉ ማንንም ሰብ ልቦና ያሃቦ ልቦና ስለዘይ የለም በይ ምስት ዘመርቅ ኮክ ምርቁ ነይሮም እዮም ምስት ዝሕጎስ ኮክ ሕጎስ ነይሮም እዮም ምስት ዝባረኽ ለህዝብ ኮክ ባረኽ ኮ ነይሮም እዮም ግን ኣብ ልቦና ሓንቲ ነገርኛ ላብ ጽቡቕ ነገር ዘይተምጽእ እዚኣ እግዚአብሔር አምላክ ይዘርሕቃ ማንም ሰብ ይርሕቃ እሞ ኩለና ሓቢርና ኣብ ንሓዝነሉ ሓቢርና ንሓዝን ኣብ ንሕጎሰሉን ሓቢርና ክንሕጎስ ብፍላይ ደሞ በቦታትና በረከት ክንረክብ ታይ ሓደ ደራፈለል ሰምዕ ዝነግረለሎ በቦይ ድየ ብናይ ተረጊመ ልብል ማለት መከራ ስለ ዝኾነ እዩ መርገም ሓደገኛ ስለ ዝኾነ እዩ ናኖ ይኹን ናቦ እንኳን ናዞም ቦታት ላብ ላዕበ ደረጃ ዝበፅሑ ናኖ መርገምሲ መሰረት ይነቅል ይብል እኖ እንድሕር ኢላ እታ 9 ወርሒ ሓዝ ኣብ ከብዳ ተሸኪማ 3 ወርሒ ዝባና ኩሉ ግዜ እውን ያው ዝረዝሮ እግሪ ይኸድም በይ ብሓለዋ ልነብር እዩ እዚኣ ትብል ተላሲ መሰረት ይነቅል ናይ ኣቦ መርገም እውን ዕፅምቲ የጥፍ ይሰብር ናይ ዞም ቦታት እዚኣቶም ከማ ታይ ይገብር ይኾን ኢልኩም ትሓስቡ ናዞም ቦታት ከማ እንድሕር ኢሎም እንድሕር ዘይተሓጒሶም እንታይ እዩ ክኾን ዝኽእል ብዝገርም ግን ብፀቦና እንታይ እዮም ዝብሉ ናቶም ሓለፉ ረጊሞም ዝኾኑ ድሓዘነ ቦታት ደኣም ላብ ሰላም ክምልስ እምበር ኣነ ማይሄብ ይብሊ ከመይ ገይረ ልደቀይ ይብሉ ልደቀይ ከመይ ገይረ ክብል ልህዝበይ ከመይ ገይረ ክብል ግን ዞም ደቀይታ ኮይኖም እዮም ዘሸግሩን ዘለዉ ሳገሮም መሪቕካ ምሕራፍ እንታይ እዩ ልመን ይጎድእ ኮይኑ እዩ የግድዶ ላብ መሪርካ የህበል ደ ይበሃል እዩ ምባለ ይብል ኢሎም ፀይሮምዎ ተኣጊሶምዎ እዮም ዝነብሩ ብዙሓት ቦታት ግን ልብፀቦና ኣቡነ ዮሃንስ እውን ብክንደይ መከራ እዮም ሓሊፎም ብፁዕ ኣቡነ ናትናኤል ዝገርመኩም 4 ዓመት ተይተቐመጡ ኮይዶም ኣብ ኣሩስ ግን 4 ዓመት ተቐሚጦም ኦሮሞ መሬት ኣብ ዘይፈልጥዎ ብቋንቋ ዘይስማዕምዑን ኩሉ እውን ዘይፈልጦም ኣብዚ 4 ዓመት ምቕማጥ ሲእኖም ኣብ ኦሮሞ ከይደን ግን 4 ዓመት ተቐሚጦም ኣስከርዮኖም ለኡ ቃርዩ ኣብ ብፁዕ ኣቡነ ኣቡነ መቃርዮስ ኣብ ጎጃም ምሻ ዘህስሞም ተዘኪሩ ይነብር ዓዶም ከልምዕዮም ዓደይ ከልምዕየ ኢሎም 5 ዓመት ተቐመጡ ይሰምው ንብዓቶም ናነፀጉ ኸይዶም ብፁዕ ኣቡነ መርሃ ክርስቶስ እውን ከምታ ብፁዕ ኣቡነ መከራ ዝፀግብዋ ዘለው መከራ ናፀገቡ እያ ልኻልኣይ ግዜኦም ተመሊሶም እሶም እውን መከራ ረኺቦም ይኹድልና ተባሂሉ ኸይዶም እዮም ግን እግዚአብሔር ዝሓሰቦ ነገር ስለነበረ ተመሊሶም መፅዮም እና በቦታትና ክንባረኽን ክንምረቕን ዘለና እዚ ትሰምዕ ተለና ይቕረበሎም መሓሮም ኣኣትብ ገጽዮ ኩለ እንታይ ኢና ክንብል ኣለና እምበር ዋታማይ ዝንገርሎ ታኾየማ ሞቶም መራሕቶም ኣይኾን ይናወሉ ላብ ሚድያ መፅዮም ዘይናገሩ ምስለ ዓወድን ዓበድና ክንነብር ለለታ ክንበሃል ንሕና ከሞ 1 ዓመት እንስሳቶም እኳ ኣብፅሐኩም ኒና ክንብል ይግበአና ኣቶ ገለ እዚወሉ ኢልና ክንናገር ይግበአና ስዝያር ይርኩም ታይም ተዓዘብኩምና ከምኡ ኢልና ተንኾን ሰብ ከኸምን እንደዚ ናይ ታይም በለና ነይሩ ስዝያር ይርኩም እዚ እኮ እዩ ዝኸብደና ዘሎ ደቅና ኣሕዋትና እኮ እዮም እኮ እዚ ስለ ዝኾነ እምበር ሚድያ ወፂኻ ምንጋር እንኳን ንሕና ሓቂ ንናገርስ ቶም ነገር ለተራምስለው እውነይተ ወንጀል ሓፈሪ እኮ ለሕፍር ነገር ይንናገር ነርና ግን ምስ ውላድካ ዓለም ዘርእየካ ኣማንን ዘይኣማንን ኣብዚ ነገር ወፂኻ ትናገር ተለክን ይሕዝን ከምዚ ምስኻትም ኮይንካ ገዛኻ ዓፂኻ ከም ሰብኣይ ሰበይቲ ልማኸሩ ምስ ደቆም ከምኡ ይሕሽና በልና ኢና በይ ምንጋር ማ ከመይ ልጠፈአና ግን ከም እዚ ሕማቕ ምንጋር ግን ጽቡቕ ስለ ዘይኮነ እዩና ሕማቕ ትሰምዕ ተለኹምሲ ኣኣትብ ገጽየ ናይ ሰይጣን ስራሕ እዩ ስሃለኒ ይቕረበለኒ ኢና ክንብል ይግበአና እመይ ናዚ ጉዳይ እዚ ታማ ከምዚ ኮነ ታማ ከምዚ ኢልና ክንናገረ ይግበአና እና ብፁዕ ኣቦና በረከቶም ይሕደረና እቶም ሊቃውንቲ ተሓጒሶም ደስ ኢሎም ኣመስጊኖም
እንዲያው ታይለም መስለኩም ሊቀ ማእምራን ቀላይል ተዋለቦና ሁሉ ተሸልየም መስራዩ قدم إلى ملتين تناجيرهم بصابنا يرأخي قدم هذه كم بصابنا من إسحاق لولا أي رأخون إذا الناجران دم أقف مقابر كوينا كهل إن جرين ناجري لهم جرمكم لا تسعى عم تصدق عبي يبايم دورة جنة زلوا أي رأخون إذا الناجران دم هذا أم مقابر يزلوا حق يزن ناجري لهم كورليك عليك أو أنتم بتمسح صليب أو من حدا مع التبلت الله قبل التلو لان صرها ريام سلبونا بيتكسيان محدارهم سللم صواتهم لهزوم للوم قدسنا مسكراس لمن تايزيتو لي لمسات مصيوم نيلو وأما قال يغير أسوم لخما إلخام ويزحلف يقاليك أون تيارير كاسا مالتي قل لك ما إمران قلايت مالولو زماني قن مسلم أبوي حدا تبيل زي قصر مخان طرح دستاين أوسن جزية مخان زماني كاوزي تقصير تلنبر نير بتعم حقوسية إلهم ينتنا وصلنا يتفلطواتهم لا تقوليهم بيت السنات فلت لهم قال تبطاتون أما يدرس فات قدس مريم نور ربون كم أيام إلهم محاذ تيسي مسلم عاتم لام مقابر وريدهم إلهم لريهم ليك أباس سينام لذكرهم سينام زمان بوزي أنجن مصيام عرات هي مصيام ريامني مسكلم كم زجيرهم دهسي سامني التهدس سلو دمك خازراني كبيد النمر نجر التقنت ألي نجر تردي إني لهم እግዚአብሔር ግን የመስግነው እግዚአብሔር ግን የመስግነው ምስንምዓተይ ከምቶም መሓዝተይ ለመቃብር ዘይ መውራደ ኢሎም እሶም ለልወልዋ ነገር ግን ታዩ መመንእሰይ ኮይነ ተልኾን ምስዞም ኣቦይ ተልግልግል ክንደይ ደስ መለኒ ኢሎም እና መናእሰይ ሕዋትና ቶም ኣቦታት ቶም ዓበይቲ ዘይብለው እቶም ኣብ ደገ ዘለው ሰባት ግን ዝብልዎ ዘለው እሞ ንምንታይ ኢና ነግረኩም ለና እስኹም ተናጌርኩም እስኹም ገይርኩምዎ التحابر لكم إذا خلنا ينولكم زلنا كم زي مسألة أما أخلنا الله نازي تحابر تخين خوان سلما نافك أنا لو إلنا تناقرت لنا أو زي زل مالتنا كوي خوني أبد حريت نروح وصل زخنا من قدنا خصنا نحصل زخنا وتحساب السنة تنققلول مالتنا نناقر زلنا مو بصابنا براكي أو يصحني برس خاتم ما كان السالمين عيت السالمي تقنيهم مسكلهم تسألكم اقرم علوهم نات سالم كن نتات أبوتات كم زخانكم نعمنينا إذا سلال الله ملأي خامو خينيهم بيت خامتنا هذا جزء لتري وما حدا معلتون لو علينا بران حدا معلتون أو عيل حدرينا بران ما بصابنا هذون براكيهم محدرنا بزنبر خات دقام بزند نتات نحواتنا بزيهم دسكولهم بفصم لبوم بنا كمرقنا كبارقنا تال دلي وسلامون سدتنيات هتلا جزماتهم سلام زخانة تال حزنة النون ناي مجرش أكليلا مرعان كرسنا تريال لمبر ناولاد حزن هذا المجرشان كم نخوان إن أمنينا بصلاة ماما براكي أمي صحن بصبنا صيان مديان سرقوت مديان ياو أما أخلنا ترخيهم يوم زقول نازلوا نبي تكسيان قداي بزقبا غيرهم يوم زحلف زلمو إجزاء هيركب ريحالنا تخبروا لي هلك أبايرو هايلو تشعن تخفت مصيح ملو خفت الجمرة قلتش عند تشعنتن يجمروا خشاب زهزي يخاف الأيام زلوا زويت السيان سرحوا سكابوا جنزة حزنت كافتم سلست من مرجبر تسنى يزلوا حواتنا ون حدا مرمن ناتم يو بزح نجار وزبط هذي شفنوا ونجار بتعم بزحيو እግዚአብሔር አምላክ مسؤمن كل خناوز يزلنا مسزوم مسدقهم مسبعلت بيتهم تقلالا እግዚአብሔር አምላክ يحلونا إذا سلست برتات تتحيزن لنا كبيرا لسرحنا جمرنا سلام يصنحنا أبزغ الصل كنقل صينا مو بعال مسكلنا سلام كحلف قل دقنا من أسينا خاب عبدان خاب زلا خاب سخران زيهم كل يوم تحليهم كنو النتات مخرا أبوتات مخرو كلنا نمكر እግዚአብሔር ትፈቱ እግዚአብሔር ትፈቱኩም ከመይልኩም ሐዲርኩም ከመይልኩም አርፊድኩም እግዚአብሔር አምላክና እግዚአብሔር ዘይፈቀደ ሁሉ ነገር ዝሆን ነገር የለንና እግዚአብሔር ፈቅድና ሁላተና በረከትን ከንሳተፍ ካብ እግዚአብሔር ምሕረት ንምርካብ እግዚአብሔር ስለዚህ ፈቀደና ወዚ ተአክብና እና መስገና አይና ዘለናሞ እግዚአብሔር ፈጣሪና ተመስገነ ይሁን ትትምህርቲ ከምዝ ሰማዕና የበእውነቱ ሊቀሊቃውንት አስካለ በረከት
መግቦምና እዮም ቃለ ሕይወት የስምዐልና ካብኡውን ሊቀ ስልጣናት ገብረ ሥላሴ እውን ከም ሰማዕኹምዎ ሂቦምና እዮም። ስለዚ ሰማዕናዮ ኩሉ ሰሚዕና ኣብ ስራሕ ንኸነውዕሎ እግዚአብሔር ይፍቀደልና እና ስለዚ ኩላትና መቸስ ሕልፈት እንተዘይነብር እኮ ሰው ዝገበሮ ምግባር ምንም ኣይቀብልን ነይሩ። ግን ሎሙኔና ጽባሕ እኮ የለናን። ሎሙኔና ጽባሕ የለናን። አቦታትና እነታትና አበይኔው ቶም ቅዱሳን ከምቱ ቅዱስ ቅድም ተነገረ አበይኔው የለውም። ንሕና እውን ጽባሕ የለናንና እግዚአብሔር ዝፈተዎ እግዚአብሔር ዝፈቀዶ ስራሕ ምስራሕ እግዚአብሔር ምሕጓስ እዩ ዘድሊ እና ስለዚ እተጸውዑ ብዙሓት እዮም እተመረጹ ግን ውሕዳት እዮም ኢሉ እግዚአብሔር እና ጠቅላላ በዓለ መስቀል ኣብ ጽርሐ አርያም ይኽበር እዩ እናተባሃለ በየቤተ ክርስቲያኑ ተነጊሩ ነይሩ። ግን ንስኻትኩም ስለተመረጽኩም መጺኹም እኔኹም እግዚአብሔር ይባርኩም እና ከምቲ ተነገረ ካብ ጸሎት ካብ ምህልላ ክንፍለ ይብልናን እወ ቶም ወለድና ቅዱሳን ብምህልላ ብጸሎት እዮም ካብ መከራ ድሒኖም ያው ስሞም ዝንገር ዘሎ። ስለዚ ንሕና እውን ደቂ እግዚአብሔር እንድሕር ኮይና ወርሃዊ ይኹን ዓመታዊ ይኹን ኣብ ቤተ ክርስቲያን እናተረኸብና ክንምህለል ክንጽልይ እዩ ዝግባአና።